اچ اچ منٺار خان، خير ۾ آيو آهين؟ ڪرم خان، توکي ادا وڏا جو نياپو ڏيڻ آيو آهيان. نياپو؟ ڪهڙو نياپو؟ ادا وڏي جو چوڻ آ ته تنهنجون روز جون حرڪتون وڌنديون ٿيون وڃن، انهن تي ڪنٽرول ڪر. مان تنهنجي ڀاء جو غلام ناهيان، مان ڪرم خان آهيان، ڪچي جو سلطان آهيان، منهنجي مرضي آ، جيئن وڻندو تيئن ڪندس. اسان پنهنجي مرضي سان ڪم ڪندا آهيون، اسان پنهنجي راز جا راڻا آهيون، اسان جي مٿان دٻاء نه وجهه. منٺار خان، رئيس محرم خان ڪير ٿيندو آ اسان کي جهلڻ وارو؟ اسان کي هتان جي پوليس به نٿي روڪي سگهي. منهنجو ڪم هو توهان کي نياپو ڏيڻ ۽ جيڪو نقصان ٿيندو ان جا ذميوار توهان پاڻ هوندؤ. هاڻ مان هلان ٿو. ڏي احوال سجاول، اڄ ڏاڍو يار خوش پيو نظر اچين، ڪاٽن ٻاٽن پاتل ٿئي، خير ته آهي؟ ها يار، خوشي ڇو نه ٿيندي، اڄ ته مان پنهنجي محبوب سان ملڻ ٿو وڃان. ها يار، هر ماهه ته اڄ ڪپڙن ۾ نٿو ماپي. وڏيرا وڏا خطرناڪ ماڻهو ٿئي سجاول، يار ڪٿي پنهنجو سر نه وڃائي ڇڏين. ادا سجاول، چوندا آهن دشمن کي ڪڏهن ڪمزور نه سمجهجي. هاڻي يار پنهنجي سر جو سانگو اسان لاهيون اٿئون. ادا سجاول، اسان جون دعائون توسان گڏ آهن، پوء به وري خيال رکجان ادا. بس يار اسان جي ته دعا اٿئي الله سائين توکي خوش رکي باقي اسان دوستن جي ڪيڏي مهل به ضرورت پوئي اسان بابا حاضر آهيون. ها يار توهان جهڙا دوست گڏ آهن سر ڏيڻ وارا اهي وڏيرا ڇا ڪندا اسان کي. ڪرم خان جي بادشاهي جو خير. رئيس بادشاهه ته توهان آهيو، اسان مڙئي جهنگل جا شينهن آهيون. وتون ٿا شوق شڪار ڪندا رئيس. وڏيرا تنهنجو حڪم کپي بابا. ڪرم خان اهو ڇورو اڃا ڳوٺ ۾ پيو ٿو رلندو وتي، باقي تون ڇا ٿو ڪرين؟ جي گهڻي تڪڙ آ ته بابا ڇوري کي گهمايان ڇو آسمان. هاء ڙي هاء ڪرم خان، تون تڪڙ جي ڳالهه ٿو ڪرين، مان ته چوان ٿو ان ڇوري کي گهمائي لاء. پوء ٺيڪ آ ريس، ڇورو سڀاڻڪو سج ڪونه ڏسندو. تون ريس چيخون دٻائي ڇڏ، ڇورو فجر کان اڳ ۾ اغوا ٿي ويندي. پوء ريس اهي ئي چيخون اچي ڇوري جي اکين ۾ هڻجان. پوء اتي رکيس نه جوان جا پٽ. اهڙي ڪا مڙسي ڏيکار ته هن ڇوري کي کنڀي کڻي وڃ. حارث، مان آهيان ڪرم خان، ڪچي جو سردار. او ائين اتي رکيس نه تنهنجو وات گلاب، پوء ڏس منهنجا مزا. ڏي حال احوال دوست ڪرم خان، ڇا پيو چوي رئيس؟ چوي ٿو ڇوري کي کنڀي صبح ڪو سج ۾ کڻي اچو. هاڻي تيار ٿيو دوستو، هاڻي نه ڇڏينداسينس. اسان تيار آهيون، تون بي فڪر ٿي رهه، اصل اهڙي ڪنداسينس جيئن ٻرڙو ڪري ٻارن سان، اصل ريس اسان منجهان خوش ٿي ويندو. دوست ڪرم، اهو ڪم رات جي انڌيري ۾ ئي ڪرڻو پوندو، جيئن هن جي ملائڪن کي به خبر نه پوي، ڪير هيا اهي جيڪي کنڀي کڻي ويا. سجاول، تون ٺيڪ ته آهين نه؟ سانوري، تون انهي ڳالهه کي ڇڏ. پر اهو مون کي ٻڌاء ته تون پريشان ڇو آهين؟ سجاول، ائين سمجهه پنهنجي پيار تي ميزائلن جو حملو پيو ٿئي. ڇا مطلب؟ مون سمجهيو ڪونه. سجاول، ادا وارن منهنجي شادي جي تاريخ رکي ڇڏي آ. نه نه سانوري، ائين نٿو ٿي سگهي، تون منهنجي آهين. سجاول، اهو ٿي چڪو آهي. سانوري، مان ائين ٿيڻ ڪڏهن به ڪونه ڏيندس. تنهنجي شادي صرف مون سان ٿيندي، مون سان. مان به اهو ئي ٿي چاهيان، پر شايد اهو ممڪن ناهي. ڪو ته رستو هوندو سانوري، مان تنهنجي لاء سر جي بازي لڳائي ڇڏيندس. سجاول، هاڻي خودڪشي کان سواء پاڻ وٽ ڪو به رستو ڪونهي. سانوري، جي مرڻو ئي آهي ته پوء حرام موت ڇو مرجي؟ ها سانوري، پنهنجي حق لاء وڙهنداسين. ان کان بهتر ناهي ته پاڻ وڙهي مرون. اهو وري ڪيئن؟ سانوري، اسان ڪورٽ ميريج ڪنداسين ۽ پنهنجو پيار جو پرڻو ڪنداسين. جن رشتن کي اسان جو قدر ناهي، انهن جي عزت اسان ڇو ڪيون؟ پنهنجي زندگي اسان برباد نه ڪنداسين. اهو ته ٺيڪ آهي پر. پر بر ڪجهه نه. سانوري تون گهڻو نه سوچ. تون ڀلي هاڻي گهر وڃ ۽ پنهنجي تياري ڪر. پاڻ ڏينهن ٻن ۾ هي ڳوٺ ڇڏي هليا هلنداسين. السلام عليڪم ڪرم خان. وعليڪم السلام. تنهنجو نالو ڪرم خان نه هجي پر ڪرمو هجي. بس ڪر ته آنڊا نه ڪڍي اٿئي. منهنجا آنڊا ڪڍي ٿو هن ڇوري کي موت ٿي پوي جو هن کي وٺي پڪڙي اچين. وڏيري جون اکيون ٿيون آڏو اچن نه ته ڦڦڙ ڪڍي وجهئين. ڪمدار ڪوپراٽيون اڏائي ڇڏيندوسين. منهنجيون ڪوپراٽيون اڏائيندو باقي هوڏي توهان کي نانگ ٿو کائي. ڪمدار، ڇورو سڀاڻ ڪي سج ۾ ئي کنڀي کڻي اينداسين هتي. ڪمدار، تون به ڪجهه عقل ته ڪر. عقل ڪيان ٿو پر هنن جا ڪم ڏس، ويهون ڏينهن آ اڃا تائين ڪا خبر پوي نه ٿي. هتي وڏيرو اسان جي پيو ٿو بيعزتي ڪري. ڪرم خان، توهان به ڪم جلدي ڪيو، ايتري سستي نه ڪندا ڪيو. ڪم توهان جو ٿي ويندو رات. هل پوء ٺيڪ آ، هاڻي اسان هلون ئي ٿا. توهان هلو، ڪم توهان جو رات ٿي ويندو. هلو توهان به هلو، هلو هل هل. ابا الله ڏنائين ولڻ، ڏيو خبر چار، توهان خير سان آيا آهيو؟ چاچا، اسان توهان وٽ ضروري ڪم سان آيا آهيون. چاچا، اسان توهان کي سجاول جي دانهن ڏيڻ آيا آهيون، انهي کي سمجهائي. ابا سجاول جي دانهن، ڇا ڪيو آهي سجاول؟ خير ته آهي نه؟ چاچا اڃا پڇي ٿو ڇا ڪيو اٿس؟ چاچا سجاول کي اسان مرندو نه ٿا ڏسي سگهون، مهرباني ڪري هن کي سمجهاء وڏيرن جي ڇوري ڏي نه وڃي. ابا گهڻو ئي مون هن کي جهليو آهي، مڙي ئي نه ٿو. وڏيرن جي ڇوڪري سان روز روز ملڻ ٿو وڃي، وڏيرن جي توهان کي خبر آهي نه ڪيڏا وڏا نانگ آهن. چاچا توهان سمجهايوس نه ته غريب جو ٻار آ مفت ۾ مارجي ويندو. ابا وڏيرا نانگ آهن اوهان جو يار آ اوهان ئي سمجهايوس. چاچا اسان جو چوڻ به ڪونه ٿو وٺي نه. چاچا توهان وڏا آهيو توهان هن کي سمجهايو. ابا مان به سمجهائيندوسانس توهان به سمجهايوس. ڏي خبر ادا مٺا خان، ڇا حال احوال آ؟ ها ادا وڏا، سڀ خير لڳو پيو آ. ادا وڏا، ڪرم خان توهان جو حڪم مڃڻ جو انڪار ڪري ڇڏيو آهي. هو چوي ٿو هتان جا اسان بادشاهه آهيون، اسان جي مرضي آهي. ڪرم خان جي اها مجال جو منهنجو حڪم مڃڻ کان انڪار ڪري. اگر ڪا به هن اسان جي علائقي ۾ حرڪت ڪئي ته مون کان وڌيڪ برو انسان ان کي ڪونه ملندو. ادا وڏا، جيڪو توهان جو هاڻ حڪم هجي. مٺا خان، اڄ جو ڏينهن ياد رکجانء. ڪرم خان جو اهڙو حشر ڪندم جو سڄي زندگي ياد ڪندو. سانوري تي بيهه، ٿورو ڪم اٿئي. ها، چئو، ڇا ٿو چئين؟ ڇا سانوري، توکي به مون سان محبت آهي؟ منٺار، مان تنهنجي جواب ڏيڻ جي پابند ناهيان. پابند آهين سانوري، ڇو ته تون منهنجي مڱ آهين. مڱيندي آهيان ته ڇا ٿي پيو، پر تنهنجي زال ته ناهيان نه. زال ناهين ته ڇا ٿي پيو، هڪ نه هڪ ڏينهن ٿي ويندينء. الله ائين ڪندو ئي ڪونه جو مان تنهنجي زال ٿيان. سانوري، توکي جهليان ٿو. تون مون سان اهو رويو نه رک. ڪٿي سڀاڻ توکي پڇتائڻو نه پوي. ها، توکي موڪل آ. ڀلي ڪر نخرا. هڪ نه هڪ ڏينهن ته تون منهنجي زال ضرور ٿيندينء. جي مون توکان ڳڻي ڳڻي نه حساب ڪتاب ورتا ته منهنجو نالو منٺار ناهي. حڪم ڪيو رئيس مٺا خان، خير ۾ اچڻ ٿيو آ. صاحب آئون تو وٽ ٿاڻي تي به اچي سگهان پيو. ڪجهه ڳالهه اهڙي هئي جو مون کي توهان وٽ هتي اچڻو پئجي ويو. ادا وڏي خاص توهان لاء نياپو ڏنو آ. ها ها رئيس، مون کي توهان جي ڪم ۾ اچي دلي خوشي ٿيندي. ڪرم خان ڌاڙيل کي جلد ئي گرفتار ڪيو. هن اسان جي لاء تر تپائي ڏنو آهي. رئيس اسان ڪوشش ڪيون پيا پر اسان جون به ڪجهه مجبوريون آهن. توهان کي وارنٽ اڌو وڏو وٺي ڏيندو. پوء ته توهان ڪارروائي ڪندو نه. چڱو آئون پوء هلان ٿو. انهيء ڪم جي پارت هجي. ٺيڪ آ رئيس، توهان جو ڪم ٿي ويندو.